مگر آستہ آستہ پدا مخلوق آئرا سوجش کو کہ تہ چون لگت ئے۔ ہما کجام راہ اتنت کہ تہ اختیار اتکو چے وانت ئے، ہما ڈگری چے وتنت کہ ہمارا ہم نون شوق ہستیں۔ نون ہمے جندے فیملی ات دو گڑا سے گوارا مطلب وانگ ملازمت داشت، برداشت؟ جی بالکل، فیس کو ہما مسئلہ نہ پدا چونکہ بیماری وجہ کہ استیں آ اشت وتی جندے ذاتی مجبوری ہے، ہاں۔ مچ چیزان برداشت کو، مطلب گوشگ ایش انت کہ شروع شروع تی سر ہر وڑیں گپ کہت ہیں۔ اگر تا آوان برداشت کنے گڑا چینج کہت۔ ہاں۔ ممکن انت کہ ہما گپان تا اول سر وتی دلا گپت ہے کہ گوار گوشت کہ بھائی منی خلاف گوشتن کہ بھائی مچ میل انت اور تئی the staff گو چون ڈیل کنے، مخلوق کہت تی سر گپ جن، چے گپ جن، ہر کس ہمینکہ دپ ہمینکہ گپ بین نہ۔ ہاں۔ یک گوشنت کہ شارے دپ بند نہ بی، کورے بند بیت۔ نوں پد تو ہر وڑیں گپ بی۔ اگر تا ہما گپاں کہ برداشت ات کو تی سرا، گڑا پد تا نہ، ڈیلیور۔ کورے دپ بند بی، بلے مخلوق دپ بند نہ بی۔ مخلوق بندگ نہ بی، جی ہاں۔ او سر۔ ہاں۔ تو اے چیزاں شروع شروع برداشت کنگی بی، گنجائش ہست ہر سیکٹر تا بالکل چو کہ تا گوشتے کہ ہیلتھ ءِ سرا کار کنگ ءِ ضرورت انت۔ اگر تہ میڈیکل اسٹور ءَ پچ کنے، مخلوق کئیت تہ پیسہ کمائینگ ءِ خاطر ءَ پچ ات کرتہ میڈیکل ءَ، یا ڈاکٹر انش ڈنا کارگ ءَ۔ دومی سڑا ایشی فائدہ ءَ نیال نہ کنت کہ بھئی یک مردمے شہ نوشکی درک ءَ کوئٹہ، دو مردم ءِ 1000 روپی کرایہ، پد رکشہ ءِ جنجال، پد اد ءَ ہوٹلنگ کنگ، وڈ کنگ، شید ءَ روگ واپس۔ اگر ہما ترا نوشکی تہ جوانیں ڈاکٹرے ملیت، ہما میڈیکل اسٹور ملی، ہما دوائی ملنت، تو ترا ضرورت چے انت کوئٹہ آیگ ءِ، سفر کنگ ءِ؟ بس جوان۔ جی شرف دار اشکنوکاں، لازم گنجائش واقعی ہر جگہ استیں، جنجال وتی جاگہ باں، لازم دنیا ءِ توکا بغیر محنت، بغیر کوشش، بغیر اسٹرگل مردمانی گوشگ باں، ہرچی ہرچ کارے تو کنے تو لازم آئی ءَ ایر جنگ، مئے مہلوک ءِ مزاج ایں، آئی ءَ نزور کنگ، پدا مئے کرا یکے دومی ءَ برداشت نہ کنگ، ہما چوش انت، جیلس گوشنت، آ وتی جاگہ استیں، یکے دومی رش، حسد ءِ رجحان استیں۔ تو اے بازیں معاملات استاں، بلے یکے کار کنگ بلوٹی، مطلب گنجائش استیں کہ ہر فیلڈ ءِ توکا وترا منائیں توکا او کار کنگ ءِ ضرورت استیں۔ شما وتی پارٹی ءَ، شما دوئینانی پارٹی ہم یکے نیشنل پارٹی، آودا فیمیل ءِ چے وڑیں صورتحال ءِ تو ما وتی پارٹی ءِ توکا جنکانی سیاست ءِ توکا عہدہ، منصب و آہانی ذمہ داری ءَ مجموعی طور ءَ مارا سرپدی بدے۔ ہاں، نیشنل پارٹی ءِ توکا جنکانا کجا بھی، مطلب، عہدہ ءِ توکا اجازت است، ہر جگہ اوشتات کت کناں، الیکشن کت کناں۔ مئے، مطلب، جمہوری پارٹی ما، مئے ہر کے ممبر کیتے، ہم الیکشن ءِ تھرو کیتے۔ ہاں۔ نو اودا ہر جنک کرے، مطلب، حق است کہ کجا بھی سیکرٹری واسطہ اوشتات تئی انوں عہدہ چی؟ ما ڈسٹرکٹ خواتین سیکرٹری، صوبائی ورکنگ کمیٹی ممبر ہوں۔ ہاں۔ ہر جگہ ترا اجازت ہے پارٹی توکا، کجا بھی پوزیشن بھی بھی۔ پوزیشن بھی، کار کرنے ہاں، جی، میں صدر بھی بھی یا کہ پارٹی کوہنی لیڈر بہ باں، بنوک مزنی، ہما کہ وتی وقت گوازینتہ پہ سیاست ءَ، آہانی بھی سوچ ہمیش کہ جنک و بچک برابر انت، تو آہانا یک وڑیں حق دیگ بہ بیت، تو آ ہرچ، مطلب، عہدہ ءِ واسطہ الیکشن ءَ اوشتگ لوٹاں تو اوشتات کت کناں۔ بس۔ اودا منع نہیں جنکاں کہ تو ادا محدود ہے، ترا صرف خواتین سیکرٹری واسطہ ترا اوشتگی، بس۔ اودا چوشیں چیز نیست۔ جی، مئے پارٹی ءِ توکا۔ باز جوان۔ جی شرف دار، لازم باید ما بھی پرچہ سیاسی پلیٹ فارم یا سیاسی پارٹی تو بلائیں فورم آں کہ ہمودا چی اویئرنیس و سرپد در کے بدیں ہر بلوچستان تنظیم یا سیاسی تنظیم ہاں یا سماجی تنظیم ہاں یا ادبی تنظیم ہاں، اے حوالہ کار بکناں تو ایشیں توکا ہمیں گڑا گونڈیں گونڈیں کار پدا باز مزن باں تو آہانی حسابا تبدیلی و گنجائش زیادہ بی۔ جی آگا تو وت نبشتہ کارے واسطے ادبی ماحول ءَ چون گندگا کہ ادبی رجحان ہم زیادہ بوتا، جنکانی شعر و شاعری نیمگا یا افسانہ نگاری، لٹریچر ءَ گوں تعلق مجموعی طور ہم بوتا۔ چدو ساری بوتا، بلے بازیں انچیں ہستاں کہ انگا ما اے سب جاں بازیں نا بلکیں آواز وشیں، صوت وشیں جناں، بلے جی۔ معاشرہ ترسا، وتی فیملی ترسا، صوت جنگا عیب سمجھاں۔ تو مجموعی طور ایشی چے وڑ گندے؟ جی۔ ڈاکٹر صاحب، چیزانا ما کہ استیں کم من شہ مذہبی حوالہ ڈن درائے نیال کنن گڑا اما ون ٹیلنٹ گوشن۔ اگر نہ کہ اما مذہبی سرکل ءِ تہا بئے نیال کنن گڑا بازیں مردم اے چیزانا عیب سمجھیت، وڑ نہ وڑے تہا آئی سرا وتی گرفت ءَ مضبوط کنگ ءِ یا دارگ ءِ خاطر ءَ کوشش کنت۔ روایتاں پروشگ ءِ خاطر ءَ چونکہ ما ماما عبداللہ جان جمالدینی لٹخانہ کتاب ءَ را اسٹڈی اوں کو، تو آ گوشیت کہ اما ہر کدن معاشرہ ءِ تہا ظلم و جبر ءَ دیستن، دو سے تحصیلدار اما سنگت فیصلہ انکو کہ یار تحصیلداری امئے وانگ ءِ نتیجہ و رزلٹ نہ ایں، گڑا امارا اے نوکری ءَ وتی یلہ دئیگی ایں۔ تو گوشی اما ادا کمرہ کہ کوئٹہ ءِ تہ گپتن۔ ہاں۔ تو ادا نشتتن، پدا بیکار اتن، یک اسٹیشنری پچ انکو، ہاں۔ سوچ انکو کہ بھائی فی الحال اما اے دکان ار زرتگن، فی الحال اما اے وڑ کنن۔ تو آہستہ آہستہ اما گوشتن اے دکان ءِ ناما چے ایر کنن، سنگت گوشتن فی الحال ایر کن۔ فی الحال اسٹیشنری کہ پچ انکو اما کمن چلگ ءِ شپ اتنت، دیر ءَ وپتن، دیر ءَ پاد کاتن تو غنی اچکزئی یک مردمے اتت گوشتے، اوگانی اتاد گوشتے شما لٹ و مچ ءَ، لٹ ءِ مطلب یا لت ءِ مطلب اوگانی ءِ تہ بیکار، سست، کاہل۔ مطلب یک نیمگ ءَ مئے معاشرہ ماما عبداللہ جان جمالدینی و گل خان نصیر و اے مردم ءَ نہ شروع ءَ سست اور کاہل ءِ لقب ءَ داتنت تو آ گوشتے کہ ہما جاگہ کہ ما رہائش کرتن، آئرا ما لٹخانہ ءِ نام انت دات۔ دومی نیمگ ءَ ہمے تحریک ادبی انت کہ کجام وقت ءَ شروع بوتت، 1930 اور 1936 ءِ تہ ترقی، مصنفین یک جاگہ بوتن، ترقی ادب ءِ ناما یک کہ استیں تنظیم یک گل جوڑش کو۔ اور اے نیمگ ءَ ما یال کنن تو یوسف عزیز مگسی اور آئی کست ہما چہ انجمن اتحاد بلوچان جوڑ اتحاد بلوچان، اے کست 1935، 1930 ءِ تہ جوڑ مطلب انت۔ باز بو قلات اسٹیٹ نیشنل پارٹی، شاہی انجمن سر وطن۔ 1920 ءِ تہ ما گندن کہ ادا ہم ادبی تنظیم یا انچیں گل استنت کہ آ ظلم و جبر ءِ خلاف یا وتی مخلوق ءِ بزگی ءِ خلاف لکھنت و گپ جننت۔ استمان گل است۔ جی بالکل۔ تو گوشگ ءِ مطلب ایش انت کہ مئے خطہ ظلم و جبر برداشت نہ کرتہ۔ ادبی حوالہ ءِ تہ ما الحمدللہ زرخیز یک زمینے بوتہ۔ اگر اما کیچ ءِ سرزمین ءَ ہیال کنن، باز مزن مزن ادیب و شاعر، رائٹر پیدا کرتہ۔ دومی نیمگ ءَ اگر انچو ہیال کنن نوشکی ءِ تہ، نوشکی ءِ ادب ہم یک وقتے ءَ خالی نہ بوتہ۔ نون ہم مئے ناموریں رائٹر شمچن بلوچستان ءِ منیر احمد بادینی صاحب ءِ تعلق ہم شہ نوشکی ءَ انت۔ موجودہ دور ءِ تہ براہوئی ءِ تہ ما ہیال کنن ڈاکٹر عالم عجیب انت، شہزاد نذیر انت، غمخوار حیات انت، باز مزن مزن نام، پروفیسر دستگیر صابر۔ مطلب اے پڑ ءِ تہ ہم نوشکی یا کیچ بلوچستان ورال خالی نہ بوتہ سر۔ ہر وقت ءَ مزاحمتی شاعری بوتہ یا شاعری ادبی، مطلب فکشن ءِ حوالہ ءَ ہیال کنن، مئے دم باز مزن مزن رائٹر آغا گل ءِ صورت ءِ تہ اردو ءِ ڈاکٹر شاہ محمد مری ءَ کسے اسٹڈی بکنت تو دنیا ءِ کتاباں لکھتگ ءُ مروچی ہمے ورنانی خاطر ءَ تو ادا خالی نہ انت سر۔ باز جوان۔ لازم جی شرپ دار اشکنوک و چاروکاں، ما سماجی ترقی ءِ توکا، پرچہ سماج توکا درو گون انت گوں، ادب ہم گون انت گوں، ایجوکیشن ہم گوں، سماج ءِ موضوع باز ہم۔ تو اے مجموعی طور ءَ ہر نیمگا ڈیولپمنٹ یا دیمروئی بوگا انت، تو اے دیمروئی روچ پر روچ ودانا انت۔ انچیں شخصیت کہ بوتگاں وتی تاریخ ءِ تہا کہ آ سیاسی حوالہ بوتگاں یا ادبی حوالہ بوتگاں کہ آہانی ہمینچو یک حیثیتے بوتگ کہ ہما ادارہ کردار ہم پیلو کتا، ہما ادارہ ءِ حوالہ کار کتا، تو لازم ہماہانی برکت ایں یا ہماہانی خدمت آں کہ مروچی ایدگہ سماج توکا مزنیں ڈیولپمنٹ بوتا، ہمے کہ واجہ یوسف عزیز مگسی نام گے، عبدالعزیز کرد بی، گل خان نصیر بی، دگہ بازیں شخصیت بوتگاں۔ شروعات آہاں صحافت ءِ حوالکاری حوالہ کار کتا، ادب ءِ نیمگا کتا، سیاست ءِ نیمگا کتا، تو ہما بنیاداں کہ مروچی انچو سماجی معاشرتی ترقی روچ پہ روچ ودانے و دیمروئی کنانے۔ تو اے حوالہ باید اے معاملات گیشاں چہ گیش بہ بی۔ جی، شما وتی ہما ادارے کہ استیں وت ملازمت کنگا تو گوں ابد شما چی سرا کار کنگا ہے؟ چی نام ہے من دلا شتگا؟ NCHD۔ NCHD۔ National commission for human development. اے چی سرا کار کنے؟ ایشی ءَ چدو ساری تے ایجوکیشن سرا کار کتا بوتا، ہیلتھ سرا کار کتا بوتا۔ پر نوں مرچاں لٹریسی سرا، تعلیم بالغانی سرا کار کتا بوتا۔ مرچاں تنا دو سیکشن انت، یکی ایجوکیشن سرا استے او تعلیم بالغان بھی استے۔ نوں ایجوکیشن سرا ہمیشی کہ پرائمری گونڈواں ایجوکیشن سرا ما کار کتا، بنیادی علم سرا، تعلیم سرا۔ اودا بیسک مضبوط کنگے واسطہ۔ کہ گونڈوانی بنیاد کہ مضبوط بی، علما چی بنیاد کہ مضبوط بی، گڑا دیما ایشانی روگ مشکل نہ بی۔ بلے مارے کرنا نوں NCHD گوں بے نظیر انکم پروگرام گوں ہم کار کنگا ایں، ہیلتھ توکا پدا ہم کار کنگا ایں۔ اے است انت۔ تو ایشی بلوچستان سطح ہر ڈسٹرکٹ تہا ہستاں؟ اے پورے پاکستان لیول، اے پاکستان لیول آ۔ نہ، بلوچستان حوالہ ہر ڈسٹرکٹ ہستیں؟ جی ہاں۔ ہاں۔ گوادر ہستیں، ہاں۔ تربت ہستیں، کیچ ہستیں، ہاں۔ پنجگور بھی ہستیں۔ جی، باز جوان۔ جی، شرپدار اشکنوکاں لازم پروجیکٹ بوتا و پدا گورنمنٹ وتی کنٹرول آئیں تو لازم ہر ادارے مشن گونڈے گونڈے کار، بلائیں کار بوت کناں، پبلک سیکٹر بھی یا پرائیویٹ سیکٹر بھی، تو پرفارمنس ہر یکے برابر نہ باں، یکے گیش باں، یکے کم باں۔ پدا ہما عہدیدار، منصبدار بلائیں رولے کہ ہما ادارے سربراہ بھی، ہما این جی اوز سربراہ بھی، آ چنچو ہزمت کت کنت، تو اے حوالہ کار کنگے مزید ضرورت است کہ نیمگا کار کنگ بہ بیت تو اویئرنس بہ بیت۔ جی، اگاں انچو کہ مئے کرا، مئے مجلس مقصد ہوں اویئرنس سرپدی ہیں۔ جی۔ و انو سوشل میڈیا و انٹرنیٹ دور ہیں۔ اے انچیں دور ہے کہ ادا اویئرنس رسگا ہیں۔ جی۔ بلے مئے سوشل میڈیا انٹرنیٹ توکا یک مزنیں کنٹینٹ بے مقصد ہیں، مطلب، آئین توکا چی مقصدی نہیں یا فنکشنل نہ۔ جی۔ بلے اے یک بلیسنگ پہ بلوچ ء، بلوچستان مردم رستا کہ بلوچستان ء دگہ فورم نے، جی۔ ٹی وی چینل، ریڈیو آوڑا نیستیں، تو لازم ای فورم ء چون جوان کارمرز کنگ بیت تاکہ ای اویئرنس، پرچہ کہ اویئرنس یک بلائیں مسئلہ ہستیں۔ جی۔ یہ درائیں چیزاں ہمراہی ء۔ مطلب، باز مات پتاں زر ہست، بلے آ چکے وانگے اہمیت سرپد نہیں۔ جی۔ آ چکا وتی ہما کاروبار، وتی بزنس کن تاکہ زر پیدا بکن۔ آ نزان کہ وانگے چنچو اہمیت ہیں۔ جی۔ وانگ کردار والا، شخصیت والا چو امپورٹنٹ ہیں۔ باز انچیں مردمان کہ زر ہست وتی صحت خیال نہ کن، ٹائم ہست ایکسرسائز و ورزش و ورگ بارہ فکر نہ کن۔ تو مجموعی طور ما گندیں کہ سرپدی اویئرنس نبوگا بازیں مسئلے بلوچستان ہستیں۔ تو اے نیمگا کار کنگے چیز ضرورت ہے۔ ڈاکٹر صاحب، بلوچستان چونکہ وسیع یک علاقہ ہے، اما شے سڑے حال کنن تا شہ دفتان بگرے تا رکنی، شہ استا محمد تا چمن، شہ گوادر بگرے تا اب چوکی۔ ادا ہر کجام فیلڈ انت کہ مردم کامیابی حاصل اش کرتا یا ایرا یک انچین ٹیلنٹ ہستیں۔ تو کوشش ہمے بہ بیت ادارہانی، خصوصاً چونکہ مروچی اما نشتگن پی ٹی وی بولان ء۔ پی ٹی وی بولان آوانا دیما بیاریت اور آوانی ہمے کامیابی ء نا مخلوق ء دیما پیش داریت کہ تا کجام راہان اختیار اتکو کہ تا اے سطح سر بوتے، مروچی تا پاکستان لیول ء، انٹرنیشنل لیول ء یا لوکل لیول ء یا صوبہ ء سطح سر بوتگ ء۔ چونکہ اگر یک پاکستان ء ٹیم ء اما یال کناں، آ فٹبال ء شکل ء بہ بی یا ہاکی ء یا کرکٹ ء، تو 11 11 کھلاڑی گوازی ء کنت ء۔ لکھانی کروڑ انت، 24 22 کروڑ مردم ء تھا 11 مردم ء کشگ یک مزن انت۔ حالانکہ اما ٹی وی ء سر ہم نندن تنقید تو کنن کہ بھائی یہ غلط گوازی کنگ انت، باید اے وڑ گوازی کرتن، اے وڑ۔ شہ گراؤنڈ ڈنا تنقید کنگ آسان انت، گراؤنڈ ء تھا کہ بھائی گڑا زیادہ مشکل انت۔ تو اما وتی علاقہ انت کیچ ء اما ٹیلنٹ ان دیما بیارن۔ ادبی حوالہ ء تھا، علمی حوالہ ء تھا، چونکہ ڈاکٹر صبور شد در آتیں، ڈن ء ملک ء شت اور وانت مزن نامے بوت شاد۔ اما کہ یال کنن کہ بھائی بیک گراؤنڈ چے انت، شہ کیچ ء در آتا اور یہ شہ نوشکی ء، منیر احمد بادینی دا پروگرام کرتا، اویئرنیس حوالہ، ادبی حوالہ پروگرام انت ما دیستگ انے۔ تو ہمے درستی راستی شروع شروع اما کہ اے فیلڈ ء تنا بوتگ، ظاہر انت گپ اش ہمے اداران بوتگ کہ پی ٹی وی ء یا ریڈیو اسٹیشن ء، تو ہمے ٹیلنٹ ہر کدی نے دا دیما کائنت یک تعارف بھی گناہی۔ اور پد اما کوشش کنن یا اما اشر کاپی کنن کہ لکھگ ء حوالہ، گوازی ء حوالہ، وانگ ء حوالہ، اما کہ است ایشان پد وتی ہیرو یا وتی کہ است انت، اما گوشن راشون انت یک وڑے تا کہ اما اشر کاپی کنن پدا۔ باز جوان۔ جی شرپ دار شنوکاں، لازم مئے سماجی ترقی گپے معاشرتی تو بازیں چیزیں کہ شروعات ما گپ جا کہ شروعات ء عیب بوتگ، یکیا اگاں ٹیچنگ کتہ فیمیل یا آئی سرا ہم بد گوشگ بوتا و آئی بہتام جنگ بوتا، بلے مروچی نرسنگ ء بینکنگ ء فیلڈ ء توکا ہم تو جنکاں گندے تو زانگ بی کہ آ گپ وت ساچیں بوتا یا بے بنیادی بوتا۔ تو فنون لطیفہ حوالہ بچارے، آرٹ، میوزک بہ بی یا میوزیشن بہ باں، ایشی چہ علاوہ پینٹنگ بہ بی، اے دنیا ء دیمشتی ملکاں توکا آ سیر و ازگاریں مردم سوت گوشی یا میوزک ء گوں آئی تعلق ہیں یا آئی دگہ فن و آرٹ ءَ تعلقیں، بلے مئے معاشرہ توکا یک مزنیں طبقے انگا آ حساب ءَ نہ ایں۔ بلے پدا بھی یک ڈیولپمنٹ اے واسطہ بوتگ کہ مئے انو دو ڈی سی بوتگ مختلفیں عہدانی سرا کہ آ ہم سوت گوشگا ہم۔ واجہ عبداللہ وتی بلائیں پروگرام یا وتی ازم کہ آئی ناچے است، آئی ناچ کو، تو لازم ای مئے معاشرہ توکا، ایشانی توکا مزنیں ڈیولپمنٹ بوتگ۔ خاندانی حوالہ یک مزنیں نامے، عہدہ حساب ءَ نامے کہ آئی ءَ وت گوں ہر وقت و گپ جتگ، منا وش بی، منی آرٹ، منی فن۔ تو ما اشاری ترا ای واسطہ جست کنیں کہ تو صابر علی چاہسرے گوارزتک ءِ لالا ئے، تو جی۔ آئی یک مزنیں کردارے میوزکی حوالہ است، آئی آواز، آئی نازینک، توار، و مروچی ہم مئے گشندانی توکا نمبر 1 ءِ ہما لسٹ ءِ توکا ہوار ایں گوں۔ جی۔ تو وتی لالا ءِ بابت ءَ، آئی ءِ سوتانی بابت ءَ، آئی ءِ جند ءِ بارہ ءَ مئے سرپدی بدے۔ جی۔ منی لالا ءِ حوالہ من گوشی، منی لالا مطلب انچو شریں گلوکار ہم استیں، شریں انسان ہم استیں۔ او، اے گپ ءَ تو ہچ شک نہیں کہ من زاننے ہو۔ آئی ءَ وھدے کہ نعت جتا بھی انچیں وشی اندازے ءَ جتا کہ مخلوق ءَ بلکیں گریتا۔ نو وھدے کہ آ بلوچی نازینکاں کہ جاں، آ سورے سرا صابر علی ءِ نازینک پر مبن بزاں سور نہ ایں۔ سور نہ ایں، ہو۔ جی ہو۔ نو آئی ءِ وتی یک اندازے سوتے جنگے۔ نو گلوکار باز، ہر کسی وتی وتی اندازاں۔ بلے آئی ءِ کہ چکے نازینگ ءِ سرا کہ آ نازینیتی، آ ماتی اگاں یہ چکے نامگی ءَ یہ ضرور چمانی ارس ریچاں۔ انچو وش نازینیتی۔ او آئی مطلب انسانیت ءِ حوالہ بہ بی، یک وتی ہما گلوکاری ءِ پڑ بہ بی۔ منی اندازہ، منی و ناکوئیں بلے پرفیکٹیں گلوکار۔ گڑا آئی ءِ دگہ چکے اے ازم ءِ نیمگا اتکگ یا نیست، یا برازاتکے، گوارزاتکے انچیں پیدا کتگ کہ ہمائی ءِ سوت و نازینکاں دیما بہ با؟ نہ۔ چوشے نیست۔ او منی براتانی توکا پدا احمد ءَ را شوق است گانا جنگ ءِ۔ آ سک باز وش بی۔ آ بلے عارفی منوکے۔ عارفی گانا سک باز وش جاں۔ بلے آئی ءِ دیم ءَ آہگ ءِ ہچ شوق نی۔ مئے مکسی صاحب انجینئر گوشگ کہ بھئی، تئی لالا کہ انچو کار کتا، شما بدے آئی ءِ کاراں کتابی شکل ءَ بدیے، کار بکنے، آئی سرا مزید جی، جی۔ آئی ءِ نازینکاں یک جاگہ بکنے، او بدیں والا کار کنگ ءِ گنجائش است۔ جی۔ جی، شرپداریں اشکنوک و چاروکاں، ما مجلس کنگا ایں، مئے معاشرتی سماجی ترقی حوالہ تو اے نیمگا یک مزنیں ڈیولپمنٹ تو بوتا، ہچ شک نیست۔ ما انچو دلپروش ہم نہ، بلے ما گوشیں اے رفتار، اے ترند انت، ترند بی، سماجی حوالہ ترقی بی، تو ما ہمے والا مجلس ءِ گڈی بہر ءَ سر بوتا۔ اگاں نوں مئے لس مردم کہ مئے ہمے موضوع ءَ گوں تعلقیں گپے اگاں استیں، تو آ مہلوک ءَ چے تئی دزبندی بوت کن، پرچہ کہ انگا لتیں لتیں جاگہ ہما روایتی، ہما ٹریڈیشنل، تو آئی ءَ حالانکہ مذہب اسلام ءَ باز چیز زیادہ، بلے ہما ملائی تے حساب ءَ دارگ بوگ ءَ ہاں، آہانی انچو زانگ نے سماجی حساب ءَ، تو آہانی حوالہ چیزے اگہ دزبندی کنیں۔ ڈاکٹر صاحب، مروچی اگر گوں تہ فن استیں، آ تئی ذریعہ معاش ہم جوڑ بوت کنت۔ جی۔ اگر تہ جوانیں ٹیچرے بوت کنے، تہ مزنیں شہر ءَ بیا ٹیچنگ کن، تہ شاہی پیسہ کمائینت کنے۔ اگر تہ جوانیں اسپورٹس مین ئے وے، تہ بیا مزنیں شہراں تہ اسپورٹس ءَ بزور، شاہی پیسہ کمائینت کنے۔ اگر تہ جوانیں ازمکارے وے، فنکارے وے، شاعرے وے، ادیبے وے، رائٹرے وے، تہ وتی فن ءَ را دنیا ءِ دیما بیار پیش کن۔ ممکن انت کہ شمائی تئی ذریعہ معاش اور شہرت ہر دوکن مسئلہ حل بہ بیت۔ کسانیں شہراں تہ چونکہ ذرائع کم انت، حد ترا انکس موقع نہ ملیت۔ تو منی دستبندی ہمیش انت، خصوصاً ورنان کہ آ بیاینت اور وتی ازم ءَ پیش کننت، ممکن انت کہ معاشرہ آوان ءَ ایکسپٹ کنت اور دیما آوان راہ پچ بینت۔ باز جوان۔ نوں شاری تئی لس مردماں گوں ہمے حوالہ کہ جی دزبندی گوں، پرچہ کہ ما گوشیں کہ بازیں مردم آنگا، مئے مقصد پروگرام ہم ہمیش کہ بھی ما وتی حساب ءَ واز و نصیحت نہ کنیں، ہرچی کہ ما سرپد بیں، ما شو بزاناں۔ تئی چی منی دزبندی گوں وتی راج ءَ گوں ہمیش کہ وتی جنکانا دیما آرگ بیارے، دیما بیارے۔ آنا شریں علمی بھی دی۔ تو وھدے کہ شریں علمی دی، آ وتی خود مختیار باں۔ او وتی، وھدے کہ وت کمائنا وتی سرا خرچ کنا۔ وھدے دگری لوگا زالبول باں، آنی مطلب ہسبینڈانی کرا پچ گرگ سک گرانی۔ وھدے کہ آ وت کمائنا، وتی ماتی مدد کت کنا، براتی مدد کت کنا، او وت خود مختیار باں، کجا بھی جنجالی، خدا نہ خواستہ یک جنینی مرد وفات بہ بی، مرد وفاتی چہ رند آ چون بی بے سہارا بی۔ انچو محتاج بی، کدی براتی کسی وازمند بی، کسی وسرکے، کسی ناکوے، آ کہ وت کمائینگا بی، آئی ءَ را کم تکلیفی پیش کیت۔ ہاں۔ اور وتی چکانا شریں علمی دات کت کن بغیر مردینا۔ چکانا شریں مقصدی منزلی سر کت کن بغیر مردینا۔ منی گوں وتی راج ء گونا دزبندی ہمیش وتی چکانا وانینے، دیما بیارے، آہانا ہمیچو قابل بکنے کہ وتی پادانی سرا بوشتاں، آ کسی محتاج مباں، خاص کر جنکانا، چیا کہ جنک لوگ چلائینی۔ جی، باز جوان۔ شمئے لک منت کہ شما اتکے شاری، مئے مجلس زیبدار کو، آگا تئی باز باز مہربانی۔ منت وار ڈاکٹر صاحب۔ جی شرفداراں، مئے مقصد ہمیش کہ ما ہمچو کہ ہر کسی مئے مہمانانی وتی تجربہ یا یہ سر کنگ ء جہد ء کنیں، تو یہ حوالہ باید سماجی ترقی چون بوتگا، سماجی ترقی بوتگا کہ چکاں تو تعلیم و ایجوکیشن بکنے۔ ایجوکیشن ایک مزنیں ٹول ہے، تو آ بازیں اثرے دور داں۔ تو آئی ء چی مردم وتی چکاں جنک ماں بچک ماں ہاں تعلیم پڑ بھی، اسکول ء چہ بعد کالج، کالج ء پد یونیورسٹی اگر دیما آگ لوٹاں تو آ اے بادیں شاں اجازت بدیاں، شنی کمک کنگ بھی، مستریں براتے بھی، گوارے بھی تو آئی کمک ء بکن۔ تو اے حوالہ اگاں بازیں دیمروئی کہتے۔ شرفداراں، مروچیگیں مراگش ء سوچ۔